Şehîd rêberê tekoşîna me ne saxin tu carî namirin. أن تلغي هذه الهوية هذا الشعب، ولكن بجبروته وقوته وإرادته الصلبة استطاع أن يثبت للعالم بأنه يستطيع أن يقود ثورة ونقطة تحول. ففي 2011 عندما انطلقت الانتفاضة والثورة في سوريا كان شعار المظاهرات في هذه المنطقة في عامودة وفي قامشلو وفي تربسوية هنا واحد واحد، الشعب السوري واحد. لم يكن لهذا الشعب أبدا يوما من الأيام نية مختلفة عما تروج لها بعض وسائل الإعلام، أنه شعب وطني يحمل مشروعا ديمقراطي، وعندما نتكلم يجب أن نتكلم بوجدان وضمير. صباح وحيد داريا علاقاتي بيدي يا جن باجاري تربس بيه أم كبير روجي أبروج أم بجنا خلبر الشهيدي وجابا الشهيدي دوازي آزاري الطويل أبو شازة صال أب روج إيشي سر شهيدي ما ودوازي آزاري بون أمري روجي شرمزات كن أم خنابا شهيدة لسروق أبو بيروس كن وك أم بارتي أم بارتي باجاري تربس بيه أم بيرابون وك أم داخوياني كيبدن أب داخوياني مجبور حمي شهيد وشهيدي دوازي آزاري دا مدى وأم بجنا خبر با شهيدا طيب بجنا با شهيدا شهيد نامرن سرساغي إجمال باتي شهيدا رتخوازن وأم سريا با شهيدا بمشن حتى سروكي ما آزاد بي وخنا با شهيدا تجاري ناري.